سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. Kur'an'a piroz Sûre-i Secde ayet-i penca. Rabbi alem evveli viya da ayet-i çara da go go Allahu lezi go Allahu lezi khalaqa s-samavati vel arda ve beynehuma fi sitte eyyamin sümestava al arşi ma lekum min duni min veliyin dakika ki alo ezuna fırnayı kabir kuyum. Ne bu kebek yok? Hemen hemen. Ne bir yatan al. He. Bu Kuday'a eko hulkiyete asiman ve erdev dina beyni vanda kiriye. Bene. İca evyeci sanki veka jira hale. Evi cümlehane tebe halivi. Yani Kuda hulqiyete asiman ve erdekiyle de bir halide. Kuy yudebbiru le emre. Yani fa'ile vi khaliqici. Kuy yudebbiru le emre. Mine semai ile l'ardi. Ku tedbira emru durma. Halu şeylu yani mesela evrip çevirme kuy becin ya. Evi ev kainat çava vele düzena vi evka vi. Je asimana Kuda despekiriye hatta erde. Ona beynavan kompila Rabbi alemi tedbiravi dayad itini. Sümme ya'rucu ileyhi. Tepey viyada sümme ya'rucu. Tabi sümme teragit edahaya. Ya'rucu yani ya'rucu le emru. Evfa'le ya'rucu racib al emri baya. İleyhi bibal kodaba. Fi yevmin kana miqdaru elfe senetin mimma ta'uddu. Yani eğer tabi işareti bar roja kıyamet evad ya tamam pişti ki Rabbi aleme be asiman ve erde kholak giriye o tedbiri tebgara van tebdaya ditini a ija ev ameli koyu vare arz kirin nebal ser khuda de roja kıyamet eda a roja ka usaya kul gori hasabi vebe debi miqdari vi hazar sale. Ama gori khuda roş kiti hesabı. Jibar ki roji gori khuda roş kiti hesabı. Kul gori webe, gori hesabı webe, gori hun bahasbinin evya çıkaya hazar sale. Bale. Tabi ya vijana zemekşeri lisarvi tabi tefsir edici başka bir vijin. Yani değişik değişik ev yorum aleyh istine. Ama bir khir tefsir da lisarvi bir sakın. El emre yani emr mana çiye el me'mure bihi min ta'ati. De burada mazdar ve mana isim mef'ule. Yani ev me'mure khuda yudebbiru le me'mure khuda yit'ala tedbira me'mura kiriyej ta'atu vel a'mal salihati vej amel salih rabbi alemi tedbiru tebgara bani hani daya ditini. Yunezziluhu müdebbiren Kudayet ala nazil kiriye tedbirli, vusa düzenli, programli Kudayet ala nazil kiriye bana. Yani bu vahiyye hatiye belli kirina. Şu taraf Kuda da Beyda. Ne bezuna? Yunezziluhu yudebbir emre mana yenzilule. Emir şeye taatu ibadeti. Halkeni evet. Vi emri, vi emri yeku me'muru bihiye yani. Müdebberen, müdebberenin en müdebberen, hatiye tedbirkine hiç taraf kodeydi. Valla haber et, müdebberen, ben müdebberen okundu musam? He. Yani, yunezziluhu müdebberen, yani yuridu en yudebbirehu. او د بیا د معنا د معنا یعنی د بردا یونزلو مدبران یعنی وکی لبنیجی طیبی دی بجه یعنی د آیت ادا یدبیرو الامر دمه کی معنا تضمین ته دای دی وی یدبیرو دا معنا معنا یونزلو ه یعنی یدبیرو الامر یعنی یونزلو الامر مدبرن tedbirli olarak van nazır ki van ibadete van taata her yeki yani güzel programlı düzenli şekilde yani yani hale
vasıta melaiketi vahyi emr ne yazı asimana yani cidde cilişine cidde ben bir ilah mekanda o da emri melaiketi geldi şine dine şi melaiyi kadar şi peygamber arası et değil. Aynen sen. Yani Seyyid-i Vuhaji, yani mesela şeva emri mehluka ve taat ve ibadet kiriye emri roje ve çoğundun uhatına kiriye emri barani Hazreti İsrafil dair yani tamamı tedbir ve tevgara alemi yani şu asimana mine semai ile ardi. Meni iptidaiye o ilahe hayata yani şu asimana desbe kiriye hatta ardi kompila ev emri kuda nazil biye. O Kuday Teala tedbirli, programlı evi hani bu vahyi daya belli kirin. Şan diye. Yani. Mine semai ile ardi sümme la yu'melu sümme la yu'melu bihi ve la yus'adu ileyhi zalikel me'muru bihi halisen kema yuridu ve yartadi illa. Sümme da fayda la yu'melu bihi abbi mesela me'muri me pinay amel kirin ve la yus'adu ileyhi o bal khuda vaji yani me makami kabuli nay bilind kirin yani mesela kutebeji bal khuda va bilind be haşaqi khuda ji khuda ra mekan heye yani ji cihet rıfat va ji cihet mesela ambijin kurabi alemi makami bilinde jibuna ta'zim ve azamete emri yasudur. Şimdi sabır mı ki? Kur'an dibi ileyhi yasadır kelimu tayyibu vel amelu salihu yafavu. Ev memuru bi taatü ibadette. Evi taatü ibadette. Evi ya dereng tekirini. Çünkü Fatihara bize sümme yağrucu. Ev memuru bi sonra yani zaman darbası ve hina insan çıkıttı meydanı o bir vahyane ki hep amel dike hiç ki Müslüman dibin ve ameli baş dikin hiç ev memuru bihi kudeta babal kudeta ala ve yükselmişti ben kuda ve yattaat ve ibadete kabul dikim. Ez kabul dikim rastla. Etiş ki dedi ama yani mesela kubbal kuda ve bilindi be sanki kuda da asiman aya kuda le mekan eki ya mekan şu kuda rahatı belikirin ne bu imana ya ez bir kuzun beşima. Yani وكيف من يرد خوزي لبيا او تنيو سبب لك تشكيل جيبيجم سبب لك تشكيل جيبيج دريكي عملي باس يسلميش دبا دفكي عملي بيشي فيش جيني وما أدراك ما سجين كتاب مرقوم وتركي دعات لدار باس يعني برجير دشاد زنداني ده فلاني دبيبان ده هذه تمثيلية Ez olan. Beni ana teşki kutu veşiyin diye heye. Tene. İca geretil hulami koji sabir beki gudarik ya zulam etmem ha. Beni meci teşki diyti ya ana tadi teşte tev o tev hoşbun, tev hoşbun. Ser sera ser çava. Ya ev meci de ev eva İbn-i Aşur da vuhad ve ya. Debe yani aynı ev ihtiraza ku lesel ileyye sa'lul kelimu tayyibu O sümme ya'rucu ileyhi fi yevmin kana ayni tişte. Yani demir da dokuza def abike kuş kudara mekan tineye. Yani kuda behaseb mekami ku, behaseb azameta ku kuda bilinde. Ha ku bilinde, indi emdibin, kuda bilinde, amelci bilind ve balva. Ne haşak mekane ki iş kudara heye, o amel diçe balvi mekane hane va, cihati kabuli ve nebuy mane ya. Melim. ولا يصعد إليه ذلك المأمور به المأمور به طاعته وعمل صالح وانا أبنا بلن نابن بالخضابة خالصان خالص أولنا كما يريده وكيكد خوزة ويرتديه أوبرازي البا لا يصعد إلا في مدة طويلة زمانك ويكي أنا تتقو سيدا زمانك دريج دا هي تب توب دبن او ببال خدا با جیت قبول عبادت شنا یعنی که اوجی هزار ساله متکی دریجه یعنی بله حتی بلکی اد هزار سالی تی یعنی مقصود جی نه هزار سالی تی مقصود جی زمانه که دریجه یعنی یعنی جان عرب تشتکی که بخوزن افاده بکن پرای به این
رقم سون ifade etken. Yani demek ki burada elf senetin maksuci kısrete. Yani zamanı ki dereş heja ten arzken lesar koda. Demek ki yani meşi belin. Fî müddetin mutavile zamanı ki dereş dati arzken lesar koda. Çıma li qilleti ummanillahi. Jumu insanı kuş koda ra amel diken gerçekten amel-i kodane hindikin. Vel hulesi min ibadihi. و ابي خالص جا عبد خدانا ابانا هندكن اي كو هندكن حالينا دقيجاب زمانه كي خدا بخوزه كو مسد برد هزار سالي دا ifade كرن دوي سريدا تي عرس كرن لسر خدا وقلة الاعمال الصاعدة هندك عملي كو بلند بن بال خدا با كو تين قبولي عملي كو بال خدا با بلند بن او تين قبول كنن أهندك بونا وان شما ملي لأنه لا يوصف بالسعود إلا الخالص جمان أعمال هاني جمان طاعته هاني نا يوصف كنن ببلندايا بالخدا إلا أبي خالص يعني أبي كوكي كو تقو سيدة ملويسي أبي كو عملي نقنج بن عملي نباش بن أو في سجينينا مثلا يعني خدا وان جهون ناين نظر اعتباري وان قبول ناك او بل خدا ما بل النابن نعم بل تشتاكي كون لي الى وين بكر هي السيدة مرويسي كلام كدام ودل عليه قوله على اثره ودل عليه قوله قوتنا خدايت على اثره لبي ذي آيته جي قرانيه دلالتك وتشيت قليلا يعني ودل عليه يعني دلالة ابياتك كما قوتش ما قو لقلة عمال الله والغلسي وقلة الاعمال الصاعده ابي قلته هاني ابوتنا خدايت على جي كل باي بيا انيه افادتك كهم عبد خالص جبوي خدا عندك وحالينا عملي وانجي عندك إجل بيوي تشانية قليلا ما تشكرون هندك يعني إيكو الشكر خدا دكن هندك أو ياشي أمي بيجن يدبر أمر الدنيا كلها خدا تعالى تدبير أمر الدنيا تد داية نزل مش كرين داية برورام كرين ها من السماء إلى الأرض جاسمانا بقرة حتاني أرضي لكل يوم من أيام الله جهر روشكي جروج خدا لكو هو ألف سنة أو جه حزار صالة يعني خدا تعالى أبي تدبير تفجر دنيا دروجك كجروج خدا تين حسابك وحزار صالة دوي دا داية تدبير كرم ملي كما قال شو خدا تعالى قوتيه و إن يوما عند ربك كألف سنة ما تعد لبا خدا روشكي حزار صالح كون دجمير يعني نقول كون دجمير لبا خدا روشكي حزار صالح ماني لا كلام كذا أو يدبر أمر الدنيا كلها ماني أمر التهم الدنيا أبيا رسخة أبيا نفقة أبيا بارانة أبيا شينكرنة أبيا من داينة اذیا زوجاندن اذیا هنی تیکه که دنیای داده با ولایی که دو به تمامیل مدت بری وانا خدای اذی تدبیر و خدا جاسیمان و بال عدیبتی اذیا هر رو تی اغ رو جویجی وکی هزار سالی کو یعنی جمیقدار هزار سالی دا فردتی جمسافه هزار سالی دا بال دنیای بتی تدبیراوی و اب هزار سالی تیجی که امش خورا حشته هزار سالی حساب دکن كل جم خدي طب عندك يعني عدد جبرائيل شبتي لكل يومين متعلق بشبابك يا زرابتون كي جا سيدة يدبر أمر الدنيا كلها من السماء الأرض يدبر لكل يوم من أيام الله يعني هر حزار صالي تدبيروي آيات دا دي تنين شهر وشهر يعني هر المسافات جيب مسافات كتير جرا حزار صالية وإلا يعني جهر روجرا
جهر واختيار تدبير خدك وتوافيا لقي تدبير تقديراوي أفكارنا لويا وحركات كلويا ويجد به لويا والنظام إيه خدا درباست به يعني إيه مخلوق أي إيه خدا كو بارانو باراندنو طاودانو روج شبو شيكرنو ونا هنكا راكرنو هنكا كتنو هنكا ساكرنو هنكا نخوش كرنو هنكا مراندنو زمشي أبانا تدبير خدا أبانانا أبانانا كاج نجولا وانجا أسيماناتي و ببال عرضي به مسافة هاتنا و ببال عرضي به هر و هر و بيشي چد به او يجي مسافة حزار سالية جيه كتير حتى فلا حزار سالية مانا تمام كما قال شو خدايت على قوتيه وإن يوما عند ربك كألف سنة ما تعدون قوتيه روجكي لبا ربته وكي حزار سالي كو وند حسبي او جيجة سوريه حج دقايتا شلو حفتادا قوت ثم يعرج إليه أي يصير إليه دا بايدا دا جرب بالخدا با و ويثبت عنده اللي با خدا تثبت با يعرج دا ميرا غير رجب المامور بيه با بك أهلي أمري ما بو بري رجب الأمري باي مامور بيه كو أمر رجب الأمري باي يعني أي يصير يصير دا جرب مامور ما أمري ما إليه بالخدا ويثبت عنده البالي تثبت به ثابت به ويكتب في صحف ملائكته قد صحيفة ملائكته رشته نفسان كل وقت من أوقات هذه المدة هر يعني في مدة يعني بحزار صالة ده في هر مدة دا وان مأمور هاني شوالي كرن اشترف خدا دا ملائكته خدا تثبت كرن بله ما يرتفع من ذلك الامر او تشتك يعني لبا خدا تين قبوله قبال خدا و بلند بن يعني كو خدا وان دستين حضور اخو او دبان وقتا دا اي اما يعني ازولم قي عملي حاشا نباش كو بلند نام بال خدا و ناين قيد كرم اما دبر ده مقصود بي او تشتك بلند دبن بال خدا با بحثا وانت كه ها اويلا امدجي امدش تن قيد كرم يسيرو يسبتو يكتبو كي يسيرو يسبتو يكتبو ما يرتفع من ذلك الامر ويدخل تحت الوجود الى ان تبلغ مدة اخيرة تمام يعني او فانا بلند من ابي كل با خدا تثبيت با ابي كل شبا خدا ابي كل صحيفه ملائكه تلف صادن او لبا خدا بلند با اما يعني ابي كل بلند نا بجيتي قيد كرن يعني يا طرف خدا دا يعني مثلا ابي هيك بلند ما قيدوي تمام قيدي تمام ويجي جا او يا رفع نابا يا تشس جيني يا بلي ويدخل تحت الوجود يعني ابي هذا كذا قيدا هبوني كما قيد هبوني الى ان تبلغ المده اخيره حتى السوره حزر صالح بقدا ابيات سانكي وساتوب ببرهب دبك ولا عرس كان سر خدام ثم يدبر ايضا ليوم اخر دبيدا ايجاد تدبير جروش قدر راتيديتن يعني هر حزر صالح تدبير تيديتن ايجا سوره جروش قدر تدبير تيديتن يعني سدا نانيكو روشك يدن ابي افروج منا روج منا اف كندنا كندنو هاتن مسافه افق حزر صاليا تدبيرا فدي هر روجاي ان تدبيرا ثم يدبر ايضا ليوم اخر جج روش قدره يعني ابي نظر الى ان تقوم الساعه يعني هر روش هر روش اوانا تثبيتا وان تكرن حتى مدة تمام ببه؟ أمري باش بل قد يدرى حتى قيامت يا واي بلي وهلما جرا إلى أن تقوم الساعة وحتى قيامت رابع بلي وقيل ينزل الوحي مع جبريل عليه السلام من السماء إلى الأرض وقتية قيلت جواب قتية إش نازل دبا وحي بجبرايل را إش آسيمانا بالأرض را معنى يدبر الأمر أمر جابو جبو وحي أنا بو ينزلو أنا إجا يعني فضاء نازل ديك الوحي بجبل الرأس عاصمانا بالعطير ثم يرجع إليه دبايدا
اذيت فتله بال خدا با ما كان من قبول الوحي او رده مع جبريل تشتكو تي قبول كرن او تشتكو تي رد كرن تكرر بجبريل بجبرائيل رد فتله بال خدا وذلك في وقت ابي زمان كي وصل هو في الحقيقه 1000 سنه ابي gerçekten 1000 سال انجا ابي سليه الدين شما يعني 1000 سال يعني او وحي تي خوري وتكرر فترة بالقضاء حزار صار في يدينا لأن مسافة مسيرة البسلتين في الهبوط والصعود مسافة مسيرة حزار صالي ده هاتنا خوري وتكرر هالكشيان دنا جور دايا شما نبي لأن ما بين السماء والأرض مسيرة 500 سنة جا آسمان حتى أرض 500 سالة 500 هاتنا خوري 500 چوندنا جوري كر حزار وهو يوم من ايامكم اب وانا جي تابي اب حزار ساليتي لغوري روجي و روش كيش روجي و كوم بجميننا لسرعة جبريل جبونا خزدمونا حز جبرائيل يعني حز جبرائيل يعني خزدتي خوري اما يعني لغوري كروجي و با لگوری روزی جمارتنا روزی و بعد که حضور صاحب بله لیانه و یقطع و مسی کریم کسونه و و یوم من ایامی کم اف چندون هفته نه یه روزی روزی و یعنی شوته یعنی برای دائما شوته اما مسافه حضور صاحب مسافه حضور صاحب اما چندون جبرایی شرکی هر دقت شوته یعنی تو کیته تونه يعني دروش كده مسافة 1000 سالي قطعتك اه 1000 سالي قطعتك بشوتية تمام يعني مثلا روجيه دجا سيجر هاي شي وقتية يعني شو وقتها وحيد لازم كيريا بخير بتعلى عندي كيريش بيغمبر عليه الصلاة والسلام راني لا لا راستا وقيل يدبر أمر الدنيا أما طوى ده نفسا وقيل يدبر أمر لأنه يقطع مسيرة 1000 سنة بيوم واحد طمع وقيل يدبر أمر الدنيا من السماء إلى الأرض تدبير أمر دنياي جاسيمان بال الأرض بعدك إلى أن تقوم الساعة حتى قيامة رابع تدبير أمر أرض جاسيمان خدا أمر دنياي جاسيمان بال الأرض و شینه این راست یعنی مثلا امر دخل و دانا و باران و بای و وسایل وان او که هانش تمام جا امر خدا جا آسیمان بالا ارده با حتی روز قیامت به تدبیر هانی امر خدا دوامه ثم یعرج الیه دا پیدا بلند به بال خدا با ابد ذالک الامر کله اف دورما کجا آسیمانا خدا تعالى جبو تدبير أرض شام دي نازل دك نازل دك نازل دك قوم بلا باشي دفتل بالخدا با أي يصير إليه دف يعني دقر بالخدا با ليحكم فيه جبو خدا تعالى حكم بك الحقيقة كا أم يا راستة أم يا يانشة أم يا حقة أم يا باطلة أم يا قبولة أم يا وسائل في كل في يوم كان مقدار 1000 سنة دروجة كده كم مقدار بي حزار سنة وهو أو تشروجة وهو يوم القيامة أو جروجة قيامة يعني خدا تعالى إجا إشارة كد بر روجة قيامة أبيا سيدا لمن أبيا إجاري وقو بسما يعرجو إليه ذلك الأمر كله أوان أمري أولي دنيا قرلمش بي حتى داوية دنيا هذا تمام جانك درب بالخطبة يسلو إليه درب بالخطبة ليحكم فيه يقول خد الطالة يد في أمريكو الدنيا دا خد نازل كريه ودنابا إنسانا تشتكو چه بيه چه هوا بيه چه كرنا إنسانا مخلوقات بهدو شاد جه إنسان نشد ببرمه يا خد ترى حكم بك في يوم كان مقدار 5000 سنة تيكو دار وشا قيامة أو دروا قيامة دا إجا حكم بك الحقي نبا مخلوق دا يعني بس يعني بان امريكو مش شان ديه كات شواتنا قشرة مشكلة مالي
وقرأ ابن أبي عبلة ابن أبي عبلة خندية يعرجو خندية على البناء المفعولي يعني تي أب أمري هاني تي بلند كرن طب إيش طرف ملائكة ده ما هو أمر بخو بلند بقى إيجاج طرف ملائكة ده أمر تي بلند كرن إيجاج بنا مجهول كيجي ولا رخشي خندية بلى وقرئ تعدون كوند حسبين يا يعدون كتي حساب كن يعدون يعدون سيدا لبين تعدون يعدون تعدون ويعدون يعني تعدون يا يعدون زنا يا يعدون كوند حسبين يا اود حسبين اجا شوك ادم يعدون به كو او امر تن حساب كن يا عدى يعدون نسيدا عدى يعد يعدون تعدون او قد تمام اي تعدون كو وند حسبين وان روشا اجا يعدون انسان حسبين اي اجا كو بيبه اي بيه مرجع يجي انسان المخلوق نبنا ها اجا كو انسان حسبين بله او شغية بتبخاي بله بصح يا برايرو يانا اري بسن ولا بسن